معزز صحافی حضرات، ما شمئے باز شکر گزار آں کہ مرچی مئے یک گونڈیں گپے مطابق شما وقت مارا اے کوریج ءَ دیگ ءَ۔ مئے پریس کانفرنس ءِ مقصد جمیل احمد کہ 9 دسمبر ءَ چہ آوار جنگ برگ بوتا مسلح گروپاں، اور تا وقت انو 3 ماہ گوستا آ بازیاب کنگ نہ بوگا ایں۔ ما بازیں رنداں گوں واجکاراں، سیکورٹی ہرچی کہ مئے ذمہ داران ہستاں، ڈی پی او ءَ بگر چہ باقی، یعنی ما گوں رابطہ اشوا بوتا، ہر وقتا بس ہمرا ما جھوٹائیں تسلی دئیگا ایں کہ مرچی و باندات، مرچی و باندات۔ اے دوران انو 3 ماہ گوستا، 3 ماہ چنی چارمی ماہ ءِ تہا ایں اور تنیستی تک مئے زاگ کستیں بازیاب نہ بی۔ اور چما چی مثلاً بازیں اشوا بوتا، ڈیمانڈ ہم بوتا کہ بھئی مثلاً انکم آپ زر لوٹاں، یلہ دے، اور رابطہ بوتا، ٹریس ہم بازیں حال احوالے ہم بوتا۔ بلے بس ہمارا بغیر چہ جھوٹائیں تسلی ءَ دگہ ہچ پیمیں کستیں چن رسگا نہ ایں۔ اما نوں مروچی مجبور بوتگاں کہ ما مرچی وتی آخری پریس کانفرنس ءَ بکناں، سرکاری ہرچ ادارہ کہ ہستاں، انتظامیہ وغیرہ آناں وتی گپا گوشگ لوٹاں کہ اما آیاں 24 گھنٹہ یک مہلتے دئیگ آیاں کہ اگر آیاں اے 24 گھنٹہ تہا ہمے زہگارا بازیاب نہ کو، گڑا ما مجبوراں کہ سی پیک ءَ بند بکناں۔ پرچا کہ ما نوں دگہ ہچ ہمرا وسیلہ نیست ایں بغیر چہ سی پیک ءِ بند کنگا۔ اور ما نوں تنگ آتگاں، ما چاہیں چہ یعنی ہچ پیمیں امید گندگا نیاں۔ نوں اے آخری ہمے کہ استیں پریس کانفرنس ایں، چشی بعد ہما وتی دیمے لائحہ عمل ءَ کناں اور وتی پریس کانفرنس ءَ چہ پد ما نوں وتی تیاری ءَ کناں۔ اگر اے دوران ءِ تہا آیاں بازیاب کو و ٹھیک نہ بو، گڑا یعنی چہ دوشنبے ءِ بیگاہ ءَ چہ پد اما سی پیک ءَ بند کناں۔ بس منی گپ ہمیشاں گوں انتظامیہ ءَ گوں درستیں مثلاً کہ آ کوشش بکناں ہرچی کا کہ جلد بی تاکہ اے مسئلہ مزید دیما مروتیں۔ باز شمئے مہربانی، درستیں مردمانی کہ شما مرچی آہتے، اے پریس کانفرنس ءَ را کامیاب کو، و شمئے باز منت ءَ گریں۔ ما وتی ادے آؤکیں واجہ ہرچی اور آئینی منتواراں کہ اگاں ما لائحہ عمل تیار کو تو آ گوں ما تاوان پہ کناں اور بیایاں گوں سی پیک ءِ سرا بننداں گوں، اوکا اے مرچی مئے زہگے برگے گپ نہ۔ اے ٹوٹلیں پنجگور ءِ تہا ہمے چیز بوگا ایں، انتظامیہ ءِ نااہلی ءِ وجہ ءَ چہ۔ پرچا کہ انتظامیہ ادا اسٹرانگ بوتے اور آئی ایکشن بزرتے نہ تت، اے پیمیں نوبت نہ ات۔ لیکن اے کار و کردارانی تہا ہمے واجہانی جندے کارکردگی ءِ دست و کردار گوناں کہ مرچی باندا مردم برگ بئے اور آیانا زر گرگ بی، آیانا باز گپ و دگہ خوف زدگی کنگ بی۔ مارا اے چیزے ترسے نہیں کہ مارا کسے خوف زدہ کن۔ اگاں مارا ترسے است، وتی اللہ ءَ چہ ترسیں۔ مارا بندہ ءَ ترسے نہیں، کسے جا مارا بسم اللہ مرگ و استیں، گڑا ہر روچے مرگا چہ یک روچے مرگ بہتریں پہ حیاداریں مردماں۔ آ بیا انسانے کہ آرا زند پہ بیائی گوازینگی۔ نوں بیائی زند ءِ وقت شتا، نوں حیا ءِ زندے۔ ما دزبندی کناں گوں ادے نلے سربراہ و واجکاراں گوں، آ ہم اے چیزا بزاناں کہ یک زاگے یک ڈسٹرکٹے ادا چہ برگ بی اور انکا تاوان مہ بی اور یک گپ جنگے واسطہ کسے رضامند بہ بی، گڑا تئی کجام انسانیت ہے؟ تو کجام سربراہ ہے؟ تو کجام نمائندہ ہے؟ تئی نمائندی مروچی کار داں، ہمے وقت کار داں کہ منا تکلیف ءَ گتا۔ منی تکلیف یا تو وجہ منی دردوار نہ ہے اور وشی ہم تی دردوار بے۔ اے چیزا خیال گمانا وتی دلا چہ بکشے، اے چیزا مہ کنے۔ بلوچ شما درا براسے، یکی سرا تکلیفی کے نل و نالائکی پیش مدارے، وتی کمالا، وتی جرتا پیش بدارے۔ اے انو ما شمارا یک جتی ہیں کہ مہربانی کنے وتی براساں گوں تاوانے بکنے۔ او اگاں دوشنبے ءِ روچا آیاں روڈ ءِ واسطہ کال داتا کہ 24 گھنٹے ءَ، مئے دزبندی ہمیش ایں گوں درائیں پارٹیاں، گوں ادے تاجر پارٹیاں، ادے سیاسی لیول پارٹی ءِ مردماں اور ادے وتی جندے براس و عزیز و ہمے عوام ءَ گوں اور آیاں ما ہمے گوشگ لوٹاں کہ آ روچا اگاں اے چیز بوتاں تو آیانی مہربانی ہمیش ایں بیایاں روڈا گوں ما تاوان بکناں، ما آیانی منتواراں۔